بسم اللہ الرحمن الرحیم۔ سجنا چہ پیش وتی مہمانانی دل ءِ جہلانکا منتوار کہ وتی قیمتی وقت ءَ چدا، اسپیشلی جنرل کمیٹی ءِ چیئرمین ءَ اور دل ءِ جہلانکا منتوار۔ اور من نیمگا کٹوک ٹیم ءَ مبارکباد ما پیش کنیں کہ آ زبردست پرفارمنس پیش کت، کٹے تمام بہتر کارکردگی پیش کت۔ اور یقینی طور پر ما شروعات مارا شر نہ رسگا ایں، ہمائیں ٹورنامنٹ شروع بوتا۔ مئے اوپنر صحیح مانا رن نہ کنگا انت، پاور پلے ءَ دائرہ ءَ ما شریں رن نہ بنائینگا ہاں، مئے اوپنر شریں شروعات مارا برسی، شریں یعنی اوپننگ جوڑی میں نہ چلگا ایں صحیح مانا، اور کم از کم پاور پلے ءَ مرچی یقینی طور پر تقریباً یعنی 30 رن ما بنائینتی، انشاءاللہ ما کٹتگ ایں۔ زبیر بلوچ، تو گندگ ٹورنامنٹ نہ چلگا، مرچی ترا پلان چینج کنگی، پذیر بلوچ ءَ یا کہ عمر بلوچ ءَ شروعات ءَ دیم دیگیں کھلاڑی کہ تاکہ میچ ءَ سر گرپ حاصل بکنت۔ یقینی طور پر عامر بلوچ ما یعنی شروعات ءَ چہ بگے، یعنی اے میچ نہ بوتا، ما شروعات ءَ میچ ءَ چہ ما اوپننگ چینج کتگا بار بار، یعنی بار بار چینج کتا، بلے ہچ مارا کامیابی نہ بوتا۔